हुज़ूर अलैहिस्सलाम आप जिस वक्त नमाज स्टार्ट करनी तो तकबीर पढ़न लग्या आप दे जेड़े हथ ने आप दे कन्ना मुबारक दी लौ तक बुलंद होंदे सन। असां लिबास जगह जी नमाज या पहलियां सारियां शर्तां ने पूरियां कर लैनियां ने। जिस वक्त अल्लाह अकबर कहनी है तो असां अपने हाथ इन्ने बुलंद करने ने कि साडे हत्थां दे जेड़े अंगूठे ने साडे कन्नां दी लौ दे नाल टच हो जान। इस तू थल्ले रख के असां तकबीर नहीं कहने। हदीस पाक मैं तुहानूं पेश कर देना वा मुस्लिम शरीफ इब्ने माजा और मुस्नद अहमद की हदीस पाक है। हज़रत मालिक बिन हुवैरस रज़ियल्लाहु तआला अन्हु तो मरवी है अन्ना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम काना इज़ा कब्बरा रफ़ा यदैहि हत्ता युहाज़ी बिहिमा उज़ुनैहि। फरमाया कि हुज़ूर अलैहिस्सलाम जदों तकबीर फरमाते सन तो आप अपने हाथ इन्ने बुलंद करते सन कि आप दे अंगूठे दोवां कन्नां दे नाल टच हो जाते सन। और नमाज दे जेड़े हथ ने किवें बनने चाहिए और कित्थे बनने चाहिए ने। तो जेड़े हथ ने ये नाफ दे नीचे बनने चाहिए ने और खब्बा हाथ थल्ले रखना है और सज्जा हाथ उसके ऊपर रखना है और खब्बे हाथ नूं नीचे रख के सज्जे हाथ के नाल इस तरह जी छिंगली और अंगूठे के नाल पकड़ के 3 उंगलियां ऊपर रख लैनियां ने। इस तरह हथ बढ़ने ने। अब मैं तुहानूं हदीस पाक पेश कर रहा वा। हज़रत वाइल बिन हजर अपने वालिद तो रिवायत करते ने रअयतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम वादा यमीनिही अला शिमालिही फिस सलाते तहत सुर्रते। मुसन्नफ इब्ने शैबा ने इसमें बयान फरमाया है। फरमाया कि मैं हुज़ूर अलैहिस्सलाम नूं वेख्या कि आप जिस वक्त नमाज पढ़ते सन तो आप अपना दायां हाथ नीचे रख के खब्बा हाथ जिहड़ा है बायां इस नूं नीचे रख के दायां ऊपर रख के और नाफ दे नीचे हुज़ूर बांधते सन। तो जिहड़ा हाथ असीं बन्नने आ नमाज पढ़न लग्या कई बंदे कित्थे ही बनते हैं। तो ये हर बंदे की अपनी अपनी मर्जी तो नहीं चलनी चाहिए, लेकिन यह है कि साड़ी जी नमाज है ये हुजूर के तरीके के मुताबिक है। शक च नहीं रहना कि खरे साड़ी नमाज कित्थों आ गई है। ये हुजूर अलैहिस्सलाम के बिल्कुल तरीके के मुताबिक है। मौला अली अलैहिस्सलाम आपने फरमाते ने काल सुन्नते वादुल कफ़े अलल कफ़े फिस सलाते तहत सुर्रते। मौला अली अलैहिस्सलाम ने फरमाया कि सुन्नत वे कि खब्बे हाथ नूं थल्ले रख के सज्जा उत्ते रख के नाफ के नीचे हाथ बढ़ने चाहिए ने। और तकबीर तहरीमा तो बाद हुज़ूर अलैहिस्सलाम से तकबीर पढ़ लेनी हाथ बन लेने। तो फिर हुज़ूर अलैहिस्सलाम होर कुछ भी नहीं पढ़ते सन, डायरेक्ट सुब्हानकल्लाहुम्मा व बिहम्दिका व तबारक अस्मुका व तआला जद्दुका व ला इलाहा गैरुक ये पढ़ना। उस तो बाद आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, फिर बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, फिर अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन मुकम्मल पढ़ना। मुकम्मल पढ़न तो बाद फिर सूरत मिलानी। सूरत मिलावन तो बाद अल्लाहु अकबर कहना है और अल्लाहु अकबर कह के रुकू में जाना है। जिस वक्त असा रुकू में जाना है तो साड़ी कमर और सर जिहड़ा बिल्कुल बराबर होना चाहिए और साड़ी जो नज़र है वो साढ़े पैर दे जिहड़े अंगूठे ने उन्हां दे नाखुनां ते होनी चाहिए। और असा रुकू में पढ़ना है सुबहान रब्बियल अज़ीम सुबहान रब्बियल अज़ीम सुबहान रब्बियल अज़ीम। उठ लग्या सामी अल्लाहु लिमन हमिदा रब्बाना लकल हम्द अल्लाहु अकबर कह के सजदे में चले जाना है। जिस वक्त सजदे दे विच जाना है तो सब पहले साढ़े जेडे गोडे ने घुटने ये जमीन के नाल लगने चाहिए ने और उस तो बाद फिर साढ़े हथ लगने चाहिए ने और उस तो बाद साडा नक और उस तो बाद साडा मत्था पेशानी जमीन के नाल टच होनी चाहिए और जेडे साडे पैर ने इन्हां दी उंगलियां दे पेट जमीन के नाल लगे होने चाहिए ने। जिस वक्त सजदे विच उठांगे तो खब्बा जिहड़ा पैर है उस नीचे बिछा लेना है और सज्जे पैर नूं बाहर कढ़ के असां बैठ जाना है। दूसरा सिजदा करांगे। अगर खड़े हो गया तो फिर असां जो दूसरी रकत है वो बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन बिस्मिल्लाह पढ़नी है, फिर अल्हम्दुलिल्लाह पढ़नी है, फिर सूरत पढ़नी है और फिर वैसे ही जिस तरह सा पढ़िए। अब एक चीज़ जी है वो हदीस पाक की रोशनी के नाल मैं अर्ज करना वा, तुहाडे दा ख्याल शायद ना होवे लेकिन मैं तुहानूं याद करा देना वा कि कुछ दोस्त ऐसे होंदे ने कि एक रकत असीं पढ़ दईए ना
تو 2 سجدے کر کے جدوں اٹھے ہاں تو عموماً تو اوویں ہی گوڈیاں اتنے ہاتھ رکھ کے اسی کھڑے ہو جانے ہاں۔ کچھ لوگ ایسے بھی ہیں کہ جڑے سجدے وچ اٹھتے ہیں سیدھا اتنا نہیں اٹھتے بلکہ وہ تھلے بہ جاندے نے، دوسرا سجدہ کر کے دوسری رکعت واسطے جانا ہے نا تو وہ بیٹھ جاندے نے، سجدہ دوسرا کر کے تھلے بہندے نے، جویں سجدے تو بعد بالکل بویدا ہے بہ کے پھر دوبارہ اٹھتے ہیں، انہوں کہتے ہیں سجدہ استراحت۔ اور اساں دوسری رکعت واسطے اٹھتا ہے سجدہ استراحت تو بغیر، کہ او جڑے دوست میں بہندے نے اویں نہیں بہنا چاہیے۔ تو اساں جدو دوسرا سجدہ کر لیا ہے تو سجدے وچ اوپر اٹھنا ہے تو اوویں ہی اوپر اٹھنا ہے اور اپنے ہاتھ گوڈیاں تے رکھنے نے اور بالکل ایویں ہی اساں کھڑے ہو جانا ہے۔ اگر کوئی بندہ ضعیف ہے یا اس نوں سہارے دی ضرورت ہے تو وہ اپنا ہاتھ زمین دے نال لا کے کھڑا ہو سکتا ہے، لیکن اگر کوئی بندہ ویسے کھڑا ہو سکتا ہے تو پھر ہاتھ کا اشارہ بھی نہیں دینا چاہیے، بہنا بھی نہیں، سیدھا ایسا اوپر اٹھنا ہے۔ اور اس سے متعلق حدیث پاک میں پیش کر دینا، حضرت نعمان بن ابی عیاش علیہ رحمہ فرماتے ہیں قال ادرکت غیر واحد من اصحاب النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فکان اذا رفع راسہ من الساجدۃ فی اول رکعۃ والثانیۃ قام کما ہوا لم یجلس۔ فرمایا کہ میں حضور علیہ السلام دے کافی صحابہ کرام نو ویکھیا ہے کہ جدوں وہ نماز پڑھتے سن تو پہلی رکعت پڑھ کے جدوں دوسری رکعت واسطے وہ کھڑے ہوندے سن تو پھر وہ بیٹھن تو بغیر کھڑے ہوندے سن، بہ کے کھڑے نہیں ہوندے سن، یعنی کہ جو دوسری رکعت واسطے کھڑا ہونا ہے تو پھر بہنا نہیں، بغیر بیٹھن تو کھڑے ہونا۔ اس صحابہ کرام نے فرماتے ہیں کہ میں کئیاں نو ویکھیا ہے اور صحابہ کرام نے حضور نو ویکھیا ہے، لہذا پتہ چلیا کہ صحیح یہی ہے کہ اساں استراحت تو بغیر کھڑے ہونا ہے، بیٹھ کے کھڑے نہیں ہونا۔ اور فرض نمازاں جڑی فرض نماز ہے وہ کس طرح پڑھنی چاہیے؟ فرض نمازاں دے وچ جڑیاں آخری رکعتاں نے انہاں وچ قرات سورت فاتحہ کلی پڑھی جاندی ہے، اندے نال سورت نہیں پڑھی جاندی۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ کی روایت ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کانا یقرأ فی الظہر فی الاولین بأم الکتاب وسورتین وفی الرکعتین الاخرین بأم الکتاب۔ حضور علیہ السلام ظہر دی نماز کیویں پڑھتے سن؟ فرمایا کہ حضور علیہ السلام جڑے نے جدوں ظہر دی نماز پڑھنی، کیونکہ ظہر دے 4 فرض ہوندے نے، جس وقت 4 فرض پڑھنے تو پہلی رکعت دے وچ آپ نے الحمد بھی پڑھنی اور اس تو بعد سورت بھی پڑھنی، دوسری رکعت دے وچ آپ نے الحمد بھی پڑھنی اور سورت بھی پڑھنی، لیکن جڑیاں تیسری اور چوتھی رکعت ہے ان دے وچ حضور کلی الحمد پڑھتے سن، سورت نہیں ملاندے سن۔ تو فرض نماز جڑی ہے وہ کس طرح پڑھنی چاہیے؟ میں تمہیں مختصر عرض کر دینا وا کہ اساں 4 فرض کس طرح پڑھنے نے۔ تو نیت کرنی ہے، اللہ اکبر پڑھنا ہے، اس بعد سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ اکبر کہہ کے رکوع میں جانا ہے، سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم پڑھ کے سمی اللہ لمن حمیدہ کہنا، کھڑے ہو جانا ہے، کھڑے ہو کے ربنا لک الحمد پڑھ کے پھر اللہ اکبر کہہ کے سجدے میں چلے جانا ہے، سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ 3 مرتبہ، پھر اللہ اکبر کہہ کے دونوں سجدیاں کے درمیان جلسے تے بیٹھ جانا ہے، پھر اللہ اکبر کہہ کے دوسرا سجدہ کرنا ہے اور پھر سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ 3 مرتبہ پڑھ کے پھر اللہ اکبر کہہ کے کھڑے ہو جانا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ اکبر کہہ کے رکوع میں جانا ہے، رکوع تسبیح
پھر سمی اللہ لمن حمدہ ربنا لکل حمد کہہ کے سجدے وچ 2 سجدے کرن تو بعد تشہد تے بیٹھ جانا ہے اور پڑھنا ہے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین. جس وقت بیٹھے ہونے اے ساڈے ہاتھ ساڈے اتنے گوڈیاں تو تھوڑا جہا پیچھے اوپر ہوندے نے اور جو پڑھنا ہے اشہد اللہ اس طرح ہاتھ کر لینا ہے. بڑے مسئلے ڈاؤٹ ہے کئیاں نوں اے ہاتھ ساڈے کول جدوں اشہد پڑھنا ہے تو اشہد سیدھا اللہ اے انگلی کھڑی کر لینی ہے اور لا الہ اینا تک انگلی کھڑی رکھنی. جدوں الا پڑھنا ہے تو ہاتھ پھر سیدھا کر لینا ہے. کئی بندے نے کہ وہ اشارہ کرتے رہے بار بار اشارہ بھی نہیں کرنا اور زیادہ دیر اس نو کھڑا بھی نہیں رکھنا. اشہد اللہ الہ انگلی کھڑی ہے الا جدو کہنا ہے تو اس سے وقت جو انگلی ہے اس نو نیچے کر لینا ہے. الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ انہاں پڑھ کے اساں تیسری رکعت وچ کھڑے ہو جانا ہے اور پھر پڑھنا ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. اللہ اکبر. سورت نہیں پڑھنی, رکوع میں چلے جانا ہے, رکوع سجود کر کے پھر کھڑے ہو جانا ہے اور چوتھی رکعت بھی ایویں ہی پڑھنی ہے. کلی سورت فاتحہ پڑھنی ہے اور سورت نہیں پڑھنی. اللہ اکبر کہہ کے رکوع میں چلے جانا ہے, رکوع سجود کر کے تشہد پہ بیٹھ کے پھر التحیات پڑھنا ہے, اس تو بعد درود پاک پڑھنا ہے, پھر دعا پڑھنی ہے اور پھر سلام پھیر دینا ہے. اگر اسی کلے نماز پڑھا گے تو ایویں پڑھا گے, اگر اسی جماعت دے نال نماز پڑھتے پیاں تو الحمد اور سورت جو ہے وہ جماعت دے نال نہیں پڑھی دی. الحمد اور سورت جماعت دے نال نہیں پڑھنی, بھاویں امام صاحب اچھی پڑھ رہے ہیں تو بھاویں ایستا پڑھ رہے ہیں, اس طرح باقی سب کوئی تساں بھی پڑھنا ہے, امام بھی پڑھنا ہے. اگر کلے جے پھر الحمد سورت بھی پڑھنی ہے, اگر جماعت دے نال آ تو الحمد سورت نہیں پڑھنی.